السلام علیکم ویورز، کیویں ہو؟ سݨدے پئے یوٹیوب چینل ٹیکنیکل حاجی نوان۔ میرے ویوراں کوں ہووے اللہ دی امان۔ ویورز، اڄ اساں ویندے پئے ہیں سرائیکی کامیڈی دے کنگ سپر سٹار میانہ ٹی وی آلیاں توں، او وی کوٹ ڄائی، انہاں دے آبائی گاؤں کوٹ ڄائی ویندے پئے ہیں تے تہاکوں نال نال ݙکھیندے، ساݙے نال نال رہو۔ ونڄݨ کول پہلے اساں کہ خالی ہتھ نہ ونڄو، حلوہ گھدی ونڄو، ڈیرے دی مشہور سوغات سوہن حلوہ پیک کروایا سے انہاں واسطے۔ ساݙا سفر جاری و ساری ہے، اساں ویندے پئے ہیں ایں ٹائم بابے ڈیرہ کول تے ایندے بعد چاسوں اساں اپݨا اسلام آباد روڈ، پنڈی روڈ۔ بڑی ہی پیاری گرینری، سرسبزہ۔ اڄ دے ولاگ کوں مزیدار کرݨ آلے ہیں، ساݙے نال نال رہو۔ اساں ایں ٹائم گزردے پئے ہیں بابے ڈیرہ کول، ڈیرے دی شان ہے بابے ڈیرہ۔ اساں بابے ڈیرہ کراس کیتی وینے تے سدھا ساݙی منزل گامزن ہے، سدھا سدھا کوٹ ڄائی اݙا۔ اے ڈیرہ اسماعیل خان کوں گڈ بائے کیتی وینے ہیں تے اساں میانوالی روڈ، چشمہ بیراج روڈ نکلے وینے ہیں جی۔ سفر ساݙا شروع ہے۔ ماشاءاللہ بڑا ہی پیارا روڈ ہے، بڑا پرسکون روڈ ہے۔ دوپہر the time ہے لیکن درختاں دی گھنی گھنی چھاواں دے وچوں گزر کے ویندے پئے ہیں۔ ویورز، ہک سائیڈ دے اُتے نہر دا مزہ ہی دوبالا ہے، ویو منظر بڑا ہی پیارا ہے، بڑے ہی پیارے علاقے چوں گزر کے ویندے پئے ہیں۔ اے علاقہ جنت کول کم نہیں، ماشاءاللہ بڑا ہی پیارا سفر ہے۔ ساݙی لائف the ٻہوں ہی اچھا سفر ہے۔ ایں سفر کوں کیتی وینے ہیں تے ویندے پئے ہیں اپݨی منزل مقصود تے کوٹ ڄائی اݙا۔ فائنلی ویور، اساں میانہ ٹی وی آلیاں دے گھر پہنچ ڳئے ہیں۔ اس ٹائم کوٹ ڄائی او اپݨے مہمان خان ڈیرے دے اُتے ڳئے ودن، اوں ڈیرے دے اُتے انہاں کوں ملݨ ویندے پئے ہیں۔ ہدایت بھائی ہوݨاں کوں تے انہاں دی آل ٹیم کوں۔ اے انہاں دی رہائش گاہ۔ فائنلی ویورز، اساں پہنچ ڳئے ہیں اپݨے دوست دے ہمراہ، جاوید اقبال دے ہمراہ، میانہ ٹی وی آلیاں دو۔ السلام علیکم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، welcome, welcome. ماشاءاللہ، بہت مہربانی، بہت مہربانی، بہت مشکور ہیں، بہت ممنون ہیں۔ السلام علیکم، السلام علیکم، السلام علیکم۔ بہت مہربانی، بہت شکریہ، بہت مہربانی، دوستاں دا شکریہ جی۔ کیویں حال ہے؟ بہت سر، بہت سر۔ کیویں حال ہے؟ خیر و خیریت ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی۔ تساں لوگاں دی محبت ہے، اے پیار محبت ہے کہ تساں ایݙے پروں آئے ٻیٹھے ہو، اے بہت مہربانی، بہت مہربانی، بہت شکریہ۔ اساکوں تاں اسے شے دی خوشی ہے، جیڑھے تساں ملݨ آندے ہو نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساکوں اسے شے دی وݙی خوشی ملدی ہے۔ اچھا، ساکوں تعارف کرو، ساݙے بھائی ہوݨ دا ناں۔ میرا ناں محمد منیر ہے جی۔ ماشاءاللہ جی، میانہ ٹی وی کم کرینے ہیں جی۔ ماشاءاللہ۔ تہاݙا ناں جی؟ میرا ناں جی رحمت اللہ، جیڑھا کہ میانہ ٹی وی دی ملک دا کردار میݙا ہوندا ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اے اساں تاں ہیں ٹیکنیکل حاجی نعمان صاحب ہوݨاں۔ اے اساݙے میانہ ٹی وی دے اونر ہن، ایڈمن صاحب ہن۔ ہدایت بھائی ہوݨاں۔ ہدایت میانہ ہے۔ تے میں اس چینل دا ایڈمن ہاں۔ اللہ پاک خوش رکھے سارے بھراواں دوستاں کوں جیڑھے ساکوں سپورٹ کریندے ہن۔ جیندے وچ نعمان بھائی تے ڈاکٹر صاحب ہوݨاں ہی۔ باقی انہاں چھوہراں دی ٻہوں زیادہ اپݨی محنت ہے، ہر کوئی۔ ساݙی لڑکی کوں ملو جیڑھی میانہ ٹی وی وچ عورت the role ادا کریندی ہے۔ السلام علیکم میرے بھرا، میں ناں نعمت اصل تے میں لڑکی والا کم میں کریندا۔ کیا بات ہے۔ میرے ویر ہوݨ آئے ٻیٹھے یکے۔ ہاں۔ آگے، آگے صبر۔ اے میرے سارے ویر ہوݨ آئے ٻیٹھے۔ اے نعمان ٹیکنیکل آیا ٻیٹھے۔ بہت مہربانی، السلام علیکم، بہت مہربانی، السلام علیکم، السلام علیکم۔ گھنو نا، اے بات گرم تھی وئی۔ جی ہاں، میں کتنا گھٹ گھٹ ہونا۔ آپو، سے نال دو۔ ہدایت بھائی صاحب۔ ہدایت نہیں، نہیں، وہاں پہ تین، دو بار، دو سال بیٹھے، منہ سے بیٹھے۔ ڈرامہ بنے دے۔ 12 ݙیندا میں 10 تے گالی میں کہوں ݙتا کوئی 10 ݙے تے وہ۔ میں واللہ کی، وہ کہتا ہوں ڈرامے والے۔ بڑے ڈرامے۔ سر، بوتھ بنے دے۔ حقیقت ہی ویچݨ ڳئے وجہ۔ ہاں۔ وہ بات ہے نہیں۔ یہ میں ایسا کھڑائی بندے ہوتے نا۔ ویورز، میانہ ٹی وی نال مل کے ٻہوں ہی مزہ آیا۔ بڑے اچھے شخصیت دے مالک ہن، بڑے کھلے دل دے مالک ہن۔ تے ہک کول ہک بندہ اچھا ہے، بڑی عزت کیتی نے، کوآپریٹ کیتی نے، ساݙے پروں آئے کوں ݙٹھا نے، ساݙے نال گپ شپ لئی نے، اپݨا قیمتی وقت ݙتا نے۔ اڄ دے ولاگ کوں اتھیں ختم پئے کریندے، اپݨا ٻہوں ٻہوں خیال رکھے، اللہ حافظ۔